ئەسسالامۇ ئەلەيكۇم، ئەزىز ۋە مۇھتەرەم، سۆيۈملۈك شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلىرىم. بۈگۈن يەنە بىر قېتىم مۇلاقات بولدۇق. سىلەر بىلەن يۈز كۆرۈشۈشكە نېسىپ قىلغان ئاللاغا ھەمدۇلار بولسۇن. ھەممەڭلارغا ئاللانىڭ گۈزەل سالاملىرى بولسۇن. قېرىنداشلار، نۆۋەتتىكى بازارنى قىزىتىۋاتقان ئەھۋاللارنى ھەممەڭلار كۆزىتىۋاتىسىلەر، بىلىۋاتىسىلەر. ھەقىقەتەنمۇ كۆڭۈلنى غەش قىلىدىغان ئەھۋاللار. ۋە بۇنىڭ ياخشى تەرىپى، ئاللا بىزنىڭ دۆتلۈكىمىزنى نەزەردە تۇتۇپ، ئارقا-ئارقىدىن نۇرغۇن قېتىم بىزگە كىمنىڭ كىم ئىكەنلىكىنى تونۇۋېلىش پۇرسەتلىرىنى نېسىپ قىلدى. بۇ قېتىمقىسى تېخىمۇ ئاشكارىسى. يەنە بىر قېتىم بۇ پۇرسەت كەلدى، قېرىنداشلار. تەرەپدارلىقنى ئەمەس، مىللەتنىڭ مەنپەئەتى تەقەززا قىلغاننى سۆزلەيلى ۋە شۇنى قىلايلى. قەدىرلىك قېرىنداشلار، تېخى يېقىنقىچە مۇستەقىللىق دېگەن شوئارغا ئاغزى كۆنمەي، مىڭ تەستە ئۇنى دەيدىغان بولغان توپلار ئايرىلىۋاتىدۇ بۇ قېتىم. ئۆزىنىڭ ساختا مۇستەقىلچى ئىكەنلىكىنى ئاشكارىلاۋاتىدۇ. شۇنداق بولسىمۇ، شۇنى كۆردۇقكى، بۇ چەت ئەل ئۇيغۇر جەمئىيىتىمىزدە بۇلارنىڭ سانى بەك كۆپ. سانى بەك كۆپ. كىشىنى بەك ئۈمىدسىزلەندۈرىدىغان دەرىجىدە. شۇڭلاشقا كەيپىيات بىراز تۆۋەن. نېمە ھەققىدە سۆزلىشىمنىمۇ بىلەلمىدىم، كاللام قېيىپ. سۆزلەيدىغان نەرسە بەك كۆپ، ئەمما قايسىنى سۆزلىسەم بولىدۇ؟ قارار بېرەلمەي جىق ئاۋارە بولدۇم. بۇ كاللىنىڭمۇ ئەھۋالى شۇ قەدەر بولدى. ئىشتىن چۈشۈپ كېتىدۇ، يەنى كاللا تۇرۇپ-تۇرۇپ. گەپنى تاپالماي قالىمىز. بالىدا ئوقۇدەك بىر كىتابنى بىر قېتىم ئوقۇغاندىن كېيىنلا يادىسىغا سۆزلەپ بېرەلەيدىغان دەرىجىدە كاللا يوق. شۇڭا مەن بۈگۈن ئاغمىخانلار ھەققىدە، بۇ ۋاقىتنى قارىلاپ، بۇ ھەپتىنى ئۆتكۈزۈۋېتەي دەپ قالدىم، قېرىنداشلار. ئاغمىخانلار ئىستىخباراتتا بىزنىڭ بىلىشكە تېگىشلىك بولغان ناھايىتى مۇھىم بىر تۈر بۇ. بۇ ئاتالغۇلار ھەققىدە يا ئېسىمگە كەلگەندە دەپ قوياي. پايلاقچىلىق دەيدىغانمۇ بىر ئاتالغۇ بار. پايلاقچى ۋە پايلاقچىلىق. بۇ ئاتالغۇ بۇرۇن بىز رۇسچىسىنى ئىشلىتىپ كەلگەن رازۋېدكا ۋە رازۋېدچىك دېگەنگە توغرا كېلىدۇ. بۇنى مەن دېمىدىم دېسەممۇ بولىدۇ. بۇ 53-يىللىرى، پەمىمدە، ياكى 55-يىللىرى نەشر قىلىنغان بۇرھان شاھىدى تەرىپىدىن تۈزۈلگەن بىر سۆزلۈك بار ئىدى. ئۈچ تىللىق سۆزلۈك، ئۇيغۇرچە، خىتايچە ۋە رۇسچە. شۇ سۆزلۈكتە رۇسچىدىكى رازۋېدچىك دېگەن سۆزگە پايلاقچىلىق، پايلاقچى دېگەننى ئۇدۇللاپتىكەن. ھە، دېمەك، بۇ شۇنىڭغا توغرا كېلىدۇ. بۇنى دەپ قوياي. ئەمما بۇ پايلاقچى ئىستىخباراتقا تەۋە دېسەكمۇ بولىدۇ. كۆپ چاغلاردا ئۇرۇش دەۋرىدە دۈشمەن ئارقا سېپىگە ئۆتۈپ، فرونتنىڭ ئۇ تەرىپىگە ئۆتۈپ، دۈشمەننىڭ مۇھىم ئەسلىھە قۇرۇلۇشلىرىنى، قورال-ياراغ ئامبارلىرى ۋە ئۇلارنىڭ ئالدىنقى سەپتىكى كۈچ ئورۇنلاشتۇرۇش، يەنى ئارتىللېرىيە قەيەردە، ئېغىر پۇلېموتلارنىڭ ئورنى نەدە قاتارلىق نەرسىلەرنى بىر ئاددىي خەرىتىگە چۈشۈرۈپ، بەلگە قويۇپ قايتىپ كېلىدىغانلار ياكى تېلېگرامما ئارقىلىق ئۆزىنىڭ تەرىپىگە يەتكۈزىدىغانلار رازۋېدچىك دېيىلگەن. بۇنى بىز ئۇيغۇرچىدا پايلاقچى دېسەك بولىدۇ. ئەمما بىز ئۇيغۇرچىدا مەنىسى تارىيىپ كەتتى ئىستېمال جەريانىدا. شۇنىڭ بىلەن بۇ پايلاقچى مەھەللىۋى بىر مەنىگە قاپسىلىپ قالدى. شۇڭا بىزگە دەمالى غەلەت تۇيۇلىدۇ بۇ. سۆز ئىشلەتكەنسېرى قانداق مەنىدە ئىشلەتسىڭىز، ئاشۇنى ئۆزىگە يۈكلەيدۇ شۇ مەنىنى. بارغانسېرى ئۆزلىشىدۇ. ئادەتلىنىمىز. شۇڭا بۇنىڭ دەسلەپتىكى غەلىتە تۇيۇلۇشىغا قارىماي ئىشلىتىۋەرسەك بولىدۇ. خوش. ئاغمىخانلارغا كېلەيلى. ئاغمىخان بىر ئىستىخبارات تەشكىلاتى ئىچىدە تۇرۇپ، دۈشمەن ئىستىخباراتىغا ئىشلەيدىغان، ئەمەلىيەتتە خائىن ئىستىخباراتچىلارنى كۆرسىتىدۇ. بۇلار چاشتلار بولۇشى مۇمكىن كۆپ چاغلاردا، يەنى ئىدارىدە ئىشلەيدىغانلار. كۆپ چاغلاردا تەشكىلات ئىشخانىسىدا ئىشلەيدىغانلار. ئارخىپچىلار، ئانالىزچىلار قاتارلىق. ئايغاقچىلار بولۇشىمۇ مۇمكىن. ئايغاقچىلار ئاساسەن ساھەدە ئىشلەيدىغانلار بۇلار. يەنى جەمئىيەتتە ياكى دۈشمەننىڭ جەمئىيىتىدە، ئىنسانلار ئارىسىدا. ئۇلار بولۇشى مۇمكىن. ئۇلار بولغان ۋاقتىدا ئۇلار ئىككى يۈزلۈك ئايغاقچى بولىدۇ. ئۆزى تەرەپ بىلمىگەن ئەھۋالدا ئۆزى تەرەپكىمۇ بەزى مەلۇماتلارنى بېرىپ تۇرىدۇ. ئەگەر ئۆزى تەرەپكە مەلۇمات بەرمەي يوقىلاپ كەتسە، تەبىئىيكى سۈرۈشتىسى بولىدۇ ئۇنىڭ ئۈچۈن. شۇڭا ئىككى تەرەپكە ئىشلىگەنلىكى ئۈچۈن ئىككى يۈزلۈك جاسۇس دېيىلىدۇ بۇلار. ئىستىخبارات تارىخىغا ئاغمىخانلار ماۋزۇسىدا ھەر دائىم تىلغا ئالماي ئۆتەلمەيدىغان بىر قانچە مەشھۇر ئاغمىخان يېزىلىدۇ ھەر دائىم. بۇلار ئەنگلىيە ئىستىخبارات تەشكىلاتى MI5كە ئىشلىگەن، ئوكسفورد بەشلىكى دەپ ئاتالغان بەش ساۋاقداش. بۇ ھەقتە بۇرۇنلاردا بىر ئاز يىپ ئۇچى بېرىلگەن ئىدى. بۈگۈن بۇ يەردە CIA چاشتلىرىدىن ئامەس ھەققىدە ھېكايە قىلىپ بېرىمىز. ئامەسنىڭ دادىسى مەركىزىي ئىستىخبارات تەشكىلاتىدا ئىشلىگەن. يەنى CIAدا ئىشلىگەن دادىسى. بەلكىم ئۇنىڭ ئۈچۈن ئامەس تەشكىلاتقا قوبۇل قىلىنغان بولۇشى مۇمكىن. بىلگىلى بولمايدۇ. بۇنى ھېچكىم بىلمەيدۇ زاتەن، بۇ قانداق كىرىپ قالغانلىقىنى. جاۋاب بېرەلەيدىغان بىر ئادەم يوق. ئەيتاۋۇر ئۇ تەشكىلاتقا ئېلىنغاندىن كېيىن، بۇ 1970-يىللارنىڭ بېشىدا. تۇنجى ۋەزىپىسى تۈركىيە ئەنقەرەدە ئامېرىكا ئەلچىخانىسىدا تۇرۇپ، تۈركىيەدىن KGB جاسۇسلىرىغا قارشى ئامېرىكا ئۈچۈن ئىشلەيدىغانغا قۇلاق، ئايغاقچى تېپىش ۋە يېتىشتۈرۈش ۋەزىپىسىنى ئالغان. چۈنكى ئۇ زامانلاردا كGBنىڭ تۈركىيەدىكى پائالىيىتى بەك كۈچلىنىپ كەتكەن. گويا تۈركىيە كوممۇنىست دۆلەتكە ئايلىنىدىغاندەك، كوممۇنىستلار سىياسىي ئۆزگىرىش قىلىدىغاندەك، ئاشۇنداق دەرىجىگە يەتكەن. ئۇنىڭ ئۈچۈن ئۇ تۈركىيەگە ئەۋەتىلگەن. بۇنىڭغا ئايرىلغان شۇنچە مەبلەغنى بوشقا خەجلەپ، بىر ئادەممۇ تاپالمىغان ئۇ. يەنى بىر ئادەمنىمۇ ئىندەككە كەلتۈرەلمىگەن. تۈركچىدە دەۋشىرمەك دەپ قويىدۇ ئۇنى. بىر ئادەمنىمۇ دەۋشىرەلمىگەن يەنى. بىز ئىندەككە كەلتۈرۈش دەيمىز ئۇنى. نەتىجىدە ئۇنىڭ باشلىقى ئۇنىڭدىن ئۈمىدسىزلىنىپ، ئۇنى قايتۇرۇپ كەلدى مەركەزگە. بىلىسىلەر، ئىستىخبارات ئىنگلىزچىدا چېچەنلىك، زەكىيلىك دېگەن مەنالارنى بېرىدىغان سۆز. ئىنتېللىجېنس. بۇ ھالدا ئىستىخبارات تەشكىلاتلىرى خاتا قىلماسلىقلىرى كېرەك. پۈتۈن زەكىيلەر، ئەقىللىقلار، چېچەنلەر توپلاشقان بىر يەر بولغانلىقى ئۈچۈن، جەمئىيەتتىكىلەرنىڭ قارىشى ئۇلار خاتا قىلمايدۇ دەپ قارايدۇ. ئەمما بەزىدە شۇنداق سەت خاتالار قىلىدۇكى، ھەيران قالماي باشقا ئامال يوق. ئامەسنىڭ ئىشىمۇ دەل شۇنداق بولدى. ئۇ ئامېرىكىغا قايتۇرۇپ كېلىنىپ، لاڭلەيدىكى مەركەزدە ئىشقا چۈشكەندىن كېيىن، ئۇنى سوۋېت ئايغاقچىلىرىنى قولغا كەلتۈرۈپ، ئامېرىكا ئۈچۈن ئىشلەيدىغان قىلىش ئىشىغا مەسئۇل قىلدى. بۇ ۋەزىپىدە 72-يىلىدىن 76-يىلغا قەدەر قالدى. بۇ چاغلاردا CIAنىڭ دۇنيادا بەك ئاجايىپ داڭقى بار ئىدى. يېڭىلمەسلىكى، ئەڭ يېڭى تېخنىكىلار بىلەن قوراللانغانلىقى، قورقۇمسىزلىقى. ۋە ھاكازا. بۇلار جاسۇس رومانلىرىغا ئىلھام مەنبەسى بولماقتا ئىدى. 74-يىلىدا CIAنىڭ بەزى مەرەزلىرى ئوتتۇرىغا يېيىلدى. ئامېرىكا پۇقرالىرىغا قارىتىلغان جاسۇسلۇق، يەنى ئۆز ئىچىگە قارىتىلغان جاسۇسلۇقى ئاشكارا بولاپ قالدى. ئىستەنمىگەن لىدېرلارنى يوقىتىش ئۈچۈن مافىيە بىلەن ئىشبىرلىكى قىلغانلىقى، دېموكراتىك ئۇسۇلدا سايلانغان لىدېرلارنى ئاغدۇرۇپ تاشلاشتەك سىياسىي ئۆزگىرىشلەرگە ئارىلاشقانلىقى ئاشكارىلىنىپ، CIAنىڭ نوپۇزىغا ئېغىر تەسىر يەتكۈزدى. ئادەتتە ئىستىخبارات تەشكىلاتلىرى كەسپىي قاتىللارنى ياللاپ ئىشلىتىدۇ. ئەسلى تۇتۇشقا تېگىشلىك جىنايەتچىلەر-دە ئۇ. مافىيە بىلەنمۇ ئىشبىرلىكى قىلىدۇ، قېرىنداشلار. يەر ئاستى دۇنياسى دەپمۇ قويىدىغۇ، ئەتكەسچىلەر. نۇرغۇن شەرمەندە ئىشلاردا قولى بولىدۇ ئىستىخباراتنىڭ. مانا شۇنداق قىلىپ ئامېرىكا CIAنىڭ نوپۇزىغا تەسىر يەتتى. مانا مۇشۇنداق بىر چاغدا ئەڭ ئەھمىيەت بېرىلىدىغان ئىش سوۋېت ئىستىخباراتىغا سىزىپ كىرىشنىڭ يوللىرىنى تېپىش ئىدى. شۇخۇنىسى مۇشۇنداق مۇھىم بىر ئىشنىڭ مەركىزىدە ئامەستەك بېجىرىكسىز، يارىماس بىر چاشت بار ئىدى. بۇنداق ئەھۋالدا نېمىنى كۈتۈش مۇمكىن؟ ھېچقانداق نەتىجە كۆرۈلمىدى. ھېچكىم ئۇنى كۆزگە ئىلمايتتى. قولىدىن ئىش كەلمىگەنلىكى ئۈچۈن. پەقەت ئېتىبار بېرىش ئوبيېكتى سۈپىتىدە بىر مۇئامىلە، يەنى دادىسىنىڭ ئامانىتى سۈپىتىدە كۆرۈلدى. بۇنداق پەس كۆرۈش، قاتاردا سانىماسلىق مۇئامىلىسى بەلكىم ئامەستە بىر تۈرلۈك پسىخىك قارشىلىق ئويغاتقان بولۇشى مۇمكىن. بىز ھېلىقى دۈشمەنگە سېتىلىشنىڭ تۈرلۈك سەۋەبلىرىنى دېگەن ۋاقتىمىزدا ئۆچمەنلىك دېگەنتۇق، يادىڭلاردا بار. ئادەمنىڭ قەلبىدە توپلاشقان غەزەپ، قىساس، ئۆچمەنلىك تۇيغۇلىرى. بۇنىڭدا ئاشۇنداق بىر پسىخىك قارشىلىق ئويغاتقان بولۇشى مۇمكىن. ئۇنى كېيىنكى خائىنلىقى ئۈچۈن تەييارلىغان ياكى شەرتلەندۈرگەن ئامىل بولغان بولۇشى مۇمكىن. ئامەسكە كەلگۈسىدە ئاسىيلىقىدا دەسمى بولسۇن دېگەندەكلا ئىش بولدى. ئۇنىڭغا سوۋېتلەرگە ئائىت بارلىق ئۇچۇرلارغا ئېرىشىش ئىمكانى بېرىلگەن ئىدى. بەلكىم ئۇنىڭ تولىمۇ يارىماسلىقىغا قاراپ، ساتقىنلىققىمۇ يارىمايدۇ، سېتىشنىمۇ قاملاشتۇرالمايدۇ دېگەندەكلا. ئامەس ھېچبىر سوۋېت ئايغاقچىسىنى، جاسۇسىنى قولغا كەلتۈرەلمىگەن. كۈندىلىك ئىشلاردىمۇ شۇنچە يارىماس بولۇشىغا قارىماي، ئۇنىڭغا سوۋېت ئىتتىپاقىدا ئامېرىكا ئۈچۈن ئىشلەيدىغان ئاغمىخانلار، چاشىتلار، قۇلاقلار بىلەن مۇناسىۋەتلىك بارلىق ئۇچۇرلارغا ئېرىشەلەيدىغان ئىش بېرىلگەن ئىدى. مانا شۇنداق يېڭىلمەس، يېڭىلىشماس بولۇپ كۆرۈنگەن CIA مۇشۇ قەدەر بىر خاتانى ئۆتكۈزۈۋاتاتتى. 80-يىللارغا كەلگەندە ئامەس نيۇ يوركتىكى CIA مەركىزىدە ئىشلەشكە باشلىدى. ۋەزىپىسى يەنە شۇ. بىرلەشكەن مىللەتلەردە ئىشلەيدىغان شەرق بلوكى، يەنى ۋارشاۋا شەرتنامىسى دۆلەتلىرى ياكى ئۇ شەرتنامىدە ئەمەس بولسىمۇ، كوممۇنىزم بلوكىدا بولغان دۆلەتلەرنىڭ ۋەكىللىرىنى، بىرلەشكەن مىللەتلەردىكى ۋەكىللىرىنى ئايغاقچى سۈپىتىدە ئامېرىكا ئۈچۈن ئىشلەيدىغان قىلىپ قازانماق ئىدى. بۇ ئىشتىمۇ ھېچقانداق قازانچى بولمىدى. 85-يىلغا كەلگەندە ئامەس مېكسىكىغا كۇبا ۋە سوۋېت ئىتتىپاقىنىڭ جاسۇسلۇق پائالىيەتلىرىنى كۆزىتىش ئۈچۈن ئەۋەتىلدى. مېكسىكا شەھىرىدە كولومبىيە ئەلچىخانىسىدا كۈلتۈر ئاتاشەسى بولۇپ ئىشلەۋاتقان مارىيا روسارىيو بىلەن تونۇشۇپ قالدى. ياش ۋە جەلپكار بىر سوتسىيالىست بولغان روسارىيو ئامەسنىڭ قەلبىنى ئۇتقان ئىدى. ئامەس ئۆزىچە روسارىيونى CIA ئۈچۈن قازاندىم دەپ ئويلايتتى. بۇ چاغدا ئامەس ئۆستۈرۈلگەن، يارىماسلىقىغا قارىماي، يىللىق كىرىمى 70 مىڭ دوللار ئىدى. روسارىيو بولسا كولومبىيەنىڭ بالىغ ئائىلىلىرىدىن بىرىنىڭ قىزى ئىدى. بالىغ. ما تۈركچىدە ۋارلىقلى دېگەن سۆزنىڭ ئۇيغۇرچىسى بالىغ. بۇ جەنۇبتا ئىشلىتىدۇ، جەنۇبنىڭ شىۋىسىدە بۇ بار. ئەمما ئاتالمىش ئۇيغۇر ئورتاق تىلىدا يوق. بالىغ ئائىلىلەردىن بىرىنىڭ قىزى ئىدى. قولىدىكى شۇنچە چوڭ ماددىي ئىمكانلىرىغا قارىماي، ئازغىنە پۇلى ئۈچۈن ئەلچىخانىدا ئاتاشە بولۇپ ئىشلەۋاتاتتى. بەلكىم يازمىش شۇنداقتۇ. شۇ يەردە ئىشلەۋاتقاچقا ئامەس بىلەن يۇلتۇزلىرى قېتىلغاندۇر. شۇ يىلى ئاۋغۇستتا ئىككىيلەن توي قىلدى. مانا شۇ يىلدىن باشلاپ ئامەس سوۋېتلەرگە ئىشلەشكە باشلىدى ۋە ئەڭ كۆپ پۇلغا ئىشلەيدىغان ئاغمىخان بولدى. روسارىيو قىسقا ۋاقىت ئىچىدە ئامېرىكا پۇقرالىقىغا ئۆتتى ۋە كولومبىيە بىلەن بولغان مۇناسىۋىتىنى ئۈزدى. پەقەت ئائىلىسى بىلەن كۆرۈشەتتى. ئامەس بىلەن بىللە ئائىلە زىيارىتىگە بارغانلىرىدا قېيىنئاتىسى ئامەسنى باي بىر ئامېرىكىلىق دەپ قوشنىلىرىغا تونۇشتۇرۇپ ماختىناتتى. چۈنكى ئامەس ئۇلارغا ئۆزىنى كۆرسىتىش ئۈچۈن ئۆي ئېلىۋېلىڭلار دەپ 100 مىڭ دوللار سوۋغات قىلغان ئىدى. ئامەس CIA خىزمەتچىلىرىنىڭ ئۆلچىمىدىن چاقىرىملاپ ئۇزاقلاپ كەتكەن بولۇپ، مىليونېر ھاياتى ياشاشقا باشلىغان ئىدى. ئۇنىڭ ئۈچۈنمۇ بىز گۇمان قىلغان ۋاقىتلىرىمىزدا دېدۇققۇ، ھېساب تەكشۈرۈلىدۇ. پۇل خەجلەش ئەھۋالى، ئۆينىڭ ئەھۋالى، ئۇنىڭ بايۋەچچە تۇرمۇشى ياكى ئەمەسلىكى. CIAدىن ئالىدىغان مائاشى ئەمدى ئىچ پۇشقا خەجى بولۇپ قالغان ئىدى. رۇسلار 5 يىل بويىچە بۇ ئاغمىخانغا پۇل ياغدۇردى. بۇ چاغلاردا ئامەس CIAنىڭ يۈرىكىدىن ئورۇن ئالغان ئىدى. رۇس ئايغاقچىلىرىنى ئوتتۇرىغا چىقىرىش ۋە ئىككى يۈزلۈك ئايغاقچىلارنى تەشكىلاتقا قازاندۇرۇش ئىشىغا مەسئۇل سوۋېت قارشى ئىستىخبارات ئىشخانىسىنىڭ باشلىقى بولغان ئىدى. كۆردۈڭلارمۇ ما خاتانى؟ 86-يىلغا كەلگەندە CIA ئىچىدە بىر سوۋېت ئاغمىخانا بولۇش ئېھتىمالىدىن گۇمان قىلىنىشقا باشلاندى. يىللار ئۆتكەندە. ھەمدە بۇ ئاغمىخانا تېپىپ چىقىش رەسمىي كۈن تەرتىپكە كەلدى. شۇخۇنىسى بۇ ئىشقا دەل شۇ ئاغمىخانىنىڭ ئۆزى مەسئۇل قىلىنغان ئىدى. يەنە بىر چوڭ خاتا. ئۇ 8 يىل جەريانىدا ئامېرىكىدىكى سوۋېت ئەلچىخانىسىدا ۋە سىرتىدا ئىشلەيدىغان KGB چاشىتلىرى، ئايغاقچىلىرى بىلەن تونۇشۇپ مۇئامىلە قىلدى. ئۇنىڭ تۇنجى مەلۇماتى ئۈچۈن رۇسلار ئۇنىڭغا بىرلا مەلۇماتقا 50 مىڭ دوللار بەرگەن ئىدى. پۇلى ئۈچۈن ئۇ سوۋېت ئىتتىپاقى تەۋەسىدە ۋە ئامېرىكىدا تۇرۇشلۇق ئامېرىكا ئايغاقچىلىرى بولغان رۇسلارنىڭ ئىسىملىرىنى بەردى. ئامەس CIA كومپيۇتېرلىرىغا كىرىپ، چاشىتلار، ئايغاقچىلارنىڭ ئارخىپلىرىنى كۆرەتتى ۋە قولغا چۈشكەن بۇ ئۇچۇرلارنى ھەر خىل ئۇسۇلدا رۇسلارغا يەتكۈزەتتى. بۇ يەتكۈزۈش ئۇسۇللىرى ھەققىدە بۇرۇن توختالغانتۇق. يادىڭلاردا بار. كونا ۋىدېئولاردا. بىخەتەر ئۇسۇل بولغان ئادەم بىلەن ئۇچراشماي، خەت ساندۇقى ئۇسۇلى بىلەن تاپشۇرۇلاتتى. خەت ساندۇقى ھەققىدە بۇرۇن توختالغانتۇق، بىلىسىلەر. كېلىشىۋېلىنغان مەلۇم يا بىر دەرەخنىڭ يېرىقى ياكى باغچىلاردا ئولتۇرىدىغان ئورۇندۇقنىڭ تېگىدىكى بىر يەرلەر، سۈنئىي تاغ ۋە ئۇنىڭ تاشنىڭ يېرىقلىرى دېگەندەك. خەت ساندۇقى دېيىلىدۇ ئۇ ئادەتتە. بۇنىڭغا جاۋابەن بانكا ھېسابى كۈنسېرى چوڭىيىپ باراتتى. ھەر قېتىملىق پۇل تۆلەنگەن ۋاقىتنىڭ ئۆزىدە سوۋېت ئىتتىپاقىدا ئامېرىكا ئۈچۈن ئىشلەيدىغان بىر ياكى بىر نەچچە رۇس ئۆلەتتى. بۇ پاش قىلغانلارنىڭ ھەممىنى سوۋېت ئىتتىپاقى ھۆدۈدەس ئاتىدىغان گەپ. بىر ئىشلارنىڭ تازا يولىدا كەتمەيۋاتقانلىقىنى ئەڭ ئەۋۋەل FBI بايقاپ قالدى. CIA ئەمەس، FBI. يەرلىك ئىستىخبارات. 80-يىللارنىڭ ئوتتۇرىلىرىدىن باشلاپ ئىستىخبارات قاناللىرىدا سىزما بارلىقى پەرق قىلىندى. ۋاشىنگتوندا سوۋېت ئەلچىخانىسىدا ئىشلەيدىغان FBIغا باغلانغان ئىككى رۇسنىڭ تۇيۇقسىز غايىب بولۇشى گۇماننى يۇقىرى پەللىگە كۆتۈردى. ئىككى يۈزلۈك جاسۇس بولۇپ ئىشلەۋاتقان ئىككى رۇس رۇسىيەگە چاقىرىلىپ، ئۆلۈمگە ھۆكۈم قىلىنغان ئىدى. بۇ ھەقتە گۇمان نىشانلىرى بەلگىلىنىپ، تەھلىللەردىن كېيىن ئىسىملىرى ئۆچۈرۈلۈشكە باشلاندى. بىر مۇنچە گۇمانلىق ئىسىملار قىلىنىپتۇ، تەكشۈرۈپ، تەكشۈرۈپ، ئۆچۈرۈپ، بۇ تىزىملىك تارىيىپ بارىدۇ. ئەڭ ئاخىرىدا بىرسى قالغۇچە. غەرب ئۈچۈن ئىشلىگەن ئەڭ مۇھىم ئىككى يۈزلۈك جاسۇسلاردىن بىرى لوندوندا KGB تۇرالغۇسىنىڭ بېشى بولغان پولكوۋنىك ئولېگ گوردىيېۋسكىي ئىدى. 85-يىلى ئامەس ئۇنى ساتتى. كود ئىسمى تېكىل بولغان گوردىيېۋسكىي ئۆلتۈرۈش ئۈچۈن موسكۋاغا چاقىرىلغان ئىدى. ئەمما MI6 چاشىتلىرىنىڭ موسكۋادا ئېلىپ بارغان خۇددى كىنولاردىكىنى ئەسلىتىدىغان قۇتقۇزۇش ئوپېراتسىيىسى خاسىيىتىدە قۇتقۇزۇلۇپ، تەكرار ئەنگلىيەگە قايتۇرۇپ كېلىندى. قۇتقۇزۇۋېلىنغىنى شۇ بىر. قۇتقۇزۇلماي ئۆلگەنلەر نۇرغۇن. ئامەسنىڭ ساتقانلىرى ئىچىدىكى يەنە بىر مۇھىم جاسۇس كوۋېل لەقەملىك KGBدا يۇقىرى دەرىجىلىك بىر ھوقۇقدار ئىدى. موسكۋادا ئىشلىگەن كوۋېل CIA ئۈچۈن KGBنىڭ ئامېرىكا دىپلوماتلىرىنى كۆزىتىش ئۈچۈن ئىشلەتكەن كۆرۈنمەس جاسۇس تالقىنىنى تاپقان كىشى ئىدى. كۆرۈنمەس جاسۇس تالقىنى. ئۇمۇ ئۆلۈمگە ھۆكۈم قىلىندى. مانا شۇنداق قىلىپ KGBدا ۋە GRUدا، بۇ GRU دېگىنى سوۋېت ئىتتىپاقىنىڭ ھەربىي ئىستىخباراتى. گرۇدا ئىشلەيدىغان ئىككى يۈزلۈك جاسۇسلارنى سېتىش بەدىلىگە ئامەس 2.5 مىليون دوللار قازانغان ئىدى. بۇ يىللار ئىچىدە بايۋەچچىلىك بىلەن پۇل خەجلەۋاتقان ئامەس پۇللىرىنىڭ مەنبەسىنى خوتۇننىڭ بايلىقىدىن دەپ ئىزاھلاپ يۈردى. 1989-يىلى 540 مىڭ دوللارغا ۋىرجىنىيە ئارلىڭتوندا بىر داچا سېتىۋالدى. سوۋېتلەر مەلۇمات قاچىلانغان بۇزۇق مىخلارنى مۇشۇ مەھەللىگە قويۇشنى بۇيرۇدى. پۇل تاپشۇرۇۋېلىش ئۈچۈن جورج تاۋنغا باراتتى. بۇزۇق مىخلار، مەلۇمات قاچىلانغان بۇزۇق مىخلار. قېرىنداشلار، مىخنىڭ ئىچى كاۋاك، يالغان مىخ بۇ. تۆپىدىكى قالپىقىنى بۇرمىلاپ ئېتىپ قويسا، مىختەك كۆرۈنىدۇ. ئاچقىلى بولىدۇ ئۇنى. باشقا ئادەمنىڭ ئەقلىگە كەلمەيدىكى ئۇ. ئۇنىڭ ئىچىگە مىكروفىلىملەر، ناھايىتى كىچىك ھېلىقى، نېمە قىلىنغان، نەيچە شەكلىدە بۈرۈلگەن قەغەز قىستۇرۇلىدۇ. بۇ ئۇسۇللار بەك كۆپ، بۇ مەلۇمات تاپشۇرۇش ئۇسۇللىرى. كېيىنكى 3 ئاي ئىچىدە ئامەس ئائىلىسى قورقۇنچلۇق سەۋىيەدە پۇل خەجلىدى. يېڭى سېتىۋالغان ئۆينى پەردازلاش ئۈچۈن 99 مىڭ دوللار خەجلىدى. ئۆي جابدۇقلىرى ئالدى، بىر خوندا ماشىنا، بىر جاگۇار. ئامېرىكىدا، كولومبىيەدە ۋە شۋېتسارىيەدە كGB تەرىپىدىن ئېچىلغان بانكا ھېسابلىرى بولۇپ، مىليون دوللار نەق پۇلى بار ئىدى. بۇ ھارامزادە پۇل ھېسابلىرىدا جاۋاب بېرەلمەيدىغان سوراقلارغا دۇچ كەلمەسلىك ئۈچۈن، بانكا ھېسابلىرىدا 10 مىڭ دوللاردىن ئارتۇق پۇل قويمىغان. مۇشۇ كۈنلەرگىچىمۇ تېخى شۆبە ئوبيېكتلىرى ئىچىدە ئەمەستى. يەنى گۇمانلىقلارنىڭ تىزىملىكىدە يوق ئىدى شۇ كۈنگىچە. 90-يىللاردىن باشلاپ چەمبەر CIAنىڭ مەركىزىگە قاراپ تارايتىلىشقا باشلاندى. مانا شۇ چاغدىلا ئىككى يۈزلۈك جاسۇسلارنىڭ ئارخىپلىرىغا ئېرىشىش ئىمكانى بولغان 200 ئادەمگە دىققەت مەركەزلەشتى. تېخى 200 بۇ. 91-يىلغا كەلگەندە گۇمانلىقلار 20گە قەدەر تارايدى. ئامەس مۇشۇلاردىن بىرى ئىدى. ئۇنىڭ بايلىقى بۇرۇنلا دىققەت تارتارلىق دەرىجىدە كۆرۈلگەن بولۇشىغا قارىماي، 91غا قەدەر ھېچكىمنىڭ ئەقلىگە باشقا ئىش كەلمىگەن ئىدى. چۈنكى خوتۇننىڭ ئائىلىسى باي دەيدىغان بىر ھېكايە بار-دە ئوتتۇرىدا. سوراشتۇرۇلغاندا ئۇ بايلىقىنى خوتۇننىڭ دادىسىدىن قالغان دەپ سەۋەب كۆرسەتتى. CIA كولومبىيەدە بىر تەكشۈرۈش ئوپېراتسىيىسى ئېلىپ بارغان بولسىمۇ، ئامەسلەرنىڭ بايلىقىغا سەۋەب بولغان ۋەسىيەتنامىنى تاپالمىدى. قېيىنئاتىسىدىن قالغان ۋەسىيەتنامە. ئاچكۆزلىشىپ كەتكەن ئامەس تەكشۈرۈش ئاستىدا ئىكەنلىكىنى بىلىپ تۇرۇپ، رۇسلار بىلەن بولغان تىجارىتىنى توختاتمىدى. چۈنكى ئۇ ئۆزىگە بەك تەمەننا قويىدىغان بولۇپ كەتكەن. بۇ ئېسىڭلاردا بولسۇن، قېرىنداشلار، بىر ئىستىخباراتچى ئۈچۈن ئۆزىگە تەمەننا قويۇش بىرىنچى چوڭ دۈشمەن. مەن تۇتۇلمايمەن دەيدىغان بۇ تەمەننا بەك خەتەرلىك. ئامېرىكىنىڭ ئەڭ ئەقىللىق ئادەملىرىنىمۇ ئالدىۋېتىمەن دەپ ئويلايتتى. دېمىسىمۇ، يالغان ماشىنىسىنى مۇۋەپپەقىيەتلىك ئالدىيالىغان ئىدى. ئۇنىڭ تەجرىبىسى نېمە يالغان ماشىنىسىنى ئالداشتىكى؟ تەجرىبىسى شۇ ئىدى. يالغان ماشىنىسىغا باغلىنىش ھارپىسىدا پۈتۈن كېچە ئۇخلىمايتتى. ناھايىتى ھارغىن ۋە ئۇيقۇ بېسىپ تۇرغاچقا، يالغان سۆزلىگەندە ۋۇجۇدىنىڭ ئىنكاسى ناھايىتى تۆۋەن بولاتتى. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا ماشىنىغا باغلىنىقلىق چېغىدا ماشىنا باشقۇرغۇچىلىرى بىلەن توختىماي چاقچاقلىشىپ، لەتىپە ئېيتىپ، ئۇلارنىڭ دىققىتىنى چېچىشقىمۇ تىرىشاتتى. مۇشۇ جەرياندا ئۇ يەنە بىر يادرو تېخنىكى، بىر ئىستىخبارات ئوفىتسېرى بولغان ئىككى رۇسنى ساتتى. ئامېرىكا ئۈچۈن ئىشلەيدىغان. ئەتراپىدىكى چەمبەر تارايماقتا ئىدى. ئۇ مېنى ھەرگىز تۇتالمايدۇ دەپ قەتئىي ئىشىنەتتى. 92-يىلى ئۆكتەبىردە خوتۇننىڭ ئائىلىسىنى كۆرۈپ كېلىش ئۈچۈن كولومبىيەگە بارىدىغانلىقىنى دەپ، ئەمەلىيەتتە ۋېنېزۇېلا كاراكاسقا ئۇچقان ئىدى. FBI جاسۇسلىرىنىڭ ئىزىغا چۈشكەنلىكىنى بىلمەيتتى. بۇ يەرلەردە بىر سوۋېت ئادىمى بىلەن كۆرۈشكەنلىكى بايقالدى. بۇ كۆرۈشمىدىن 3 ھەپتە كېيىن بانكا ھېسابلىرىدا 87 مىڭ دوللارلىق كۆپىيىش كۆرۈلدى. مۇشۇ ھالدىمۇ نە FBI، نە CIA ھەرىكەت قوللانمىدى. ئامەسنىڭ سوۋېتلەرگە ئىشلىشىگە كۆز يۇمدى. ئەمما بۇ ئارىدا پۈتۈن ئۆي تېلېفونى، فاكسلىرى، ئىشلىتىۋاتقان بارلىق كومپيۇتېرلار كونترول ئاستىغا ئېلىندى. ئىشخانىسىدىكى ئاختۇرۇشتا كوپىيە قىلىنغان ھۆججەت دىسكىلىرى تېپىلدى. ئۆيدىن چىققان ئەخلەتلەرمۇ تەكشۈرۈلەتتى. ئەخلىتىدىن چىققان قەغەزلەر CIA مەركىزىگە ئېلىپ كېلىنىپ، پارچىلار بىرلەشتۈرۈلەتتى. بۇنىڭ بىلەن رۇسلار بىلەن باغلىنىشلىق يېزىشمىلىرى ئېچىلىپ قالاتتى. 94كە كەلگەندە خوتۇنى روسارىيو بىلەن بىرلىكتە تۇتقۇن قىلىندى. بۇ سەتچىلىك بىل كلىنتوننىڭ يۈزىگە بىر شاپىلاقتەك تەگكەن ئىدى. 5 كۈندىن كېيىن رۇسىيە ئەلچىخانىسىدىن ئالېكساندىر لىسېنكو قوغلاپ چىقىرىلدى. لىسېنكو ئامەس بىلەن رۇسىيە ئارىسىدىكى ۋاسىتىچى ئىدى. ئامەس تەمىنلىگەن ئۇچۇرلار خاسىيىتىدە رۇسلار ئامېرىكا كونگرېسسىنى رېيگان، بۇش ۋە كلىنتون ھۆكۈمەتلىرىنى خاتا قارار ئېلىشقا يۆنلەندۈرىدىغان سېنارىيەلەر ھازىرلىغان ئىدى. ئامەس تەرىپىدىن رۇسلارغا سېتىلغان ئامېرىكا ئاغمىخانلىرى تۇتۇقلانغاندىن كېيىن، رۇسلار قىيىن قىستاقلار ئارقىلىق ئۇلارنى ئىككى يۈزلۈك جاسۇس بولۇشقا زورلايتتى. ئەڭ خەتەرلىكى، دەرھال ئېتىۋەتسىمۇ مەيلى. بۇلار ئارقىلىق رۇسلارغا ساختا ئۇچۇرلارنى يوللاپ، ئامېرىكا باشلىقلىرىنى خاتا قارار ئېلىشقا يېتەكلەيتتى. 95-يىلى CIA باشقانى جون داچ تەشكىلات ئانالىزچىلىرىنىڭ رۇسىيەدىن كېلىۋاتقان ئۇچۇرلار ھەققىدە گۇمانلىرى بولغانلىقىنى، بۇلارنىڭ ئاللىقاچان پاش بولۇپ، ئەمدىلىكتە رۇسلار ئۈچۈن ئىشلەۋاتقان ئاغمىخانلاردىن كېلىۋاتقان بولۇشى مۇمكىنلىكىنى سەزگەن. ئەمما بۇنى يۇقىرىغا سۇنۇلغان دوكلاتلاردا تىلغا ئېلىشتىن ئۆزلىرىنى قاچۇرغانلىقىنى ئېتىراپ قىلغانتى. نېمە ئۈچۈن يۇقىرىغا بۇ دوكلات قىلىنمايدۇ؟ ئۆزىنىڭ خىزمەت سۈپىتىنى تۆۋەن كۆرسەتكۈسى كەلمەي، ئاز سەۋەنلىكنى يوشۇرۇۋاتقان گەپ. داشنىڭ سۈرۈشتۈرۈشىگە قارىغاندا، 85-يىلدىن 94-يىلغا قەدەر سوۋېت ۋە رۇسىيەنىڭ ھەربىي كۈچىنى باھالاشتا بەك چوڭ خاتا قىلىنغان. سوۋېت ۋە كېيىن رۇسىيەنىڭ ھەربىي كۈچى ھەققىدىكى زىيادە مۇبالىغىلىق ئۇچۇرلار تۈپەيلى ئامېرىكىدا رۇسلارنىڭ ھەربىي كۈچى ھەققىدە خاتا زەن ھاكىم بولغان. نەتىجىدە ئامېرىكا ھەربىي خىراجەتنى كۆپەيتىش قارارى ئېلىپ، ھەربىي ئۈستۈنلۈك ئۈچۈن كۈچەپ كەتكەن. بۇنىڭدىن ساۋاق ئالغان ئامېرىكا ھۆكۈمىتى چاشىتلارنىڭ يىللىق كىرىم چىقىم ئەھۋالىنى دوكلات قىلىش، يۇرت ئىچى ۋە يۇرت تېشى زىيارەت، ساياھەتلىرىنىمۇ تەپسىلىي بايان قىلىش قاتارلىق بىر يۈرۈش قائىدىلەرنى چىقاردى. شۇنىمۇ ئەسلىتىپ قويايلى، دۇنيا ئۇرۇشى ئاياغلىشىپ، ئەسلىدىكى ئىتتىپاقداشلار بولغان غەرب ۋە سوۋېت ئىتتىپاقى يېڭى دۈشمەنگە ئايلانغان كۈندىن باشلاپ، سوۋېت ئىتتىپاقى يالغان خەۋەر تارقىتىپ، غەربلىكلەرنى قورقۇتقان. غەربلىكلەر زىيادە كۈچىيىپ كەتكەن قىزىل ئارمىيە قارشىسىدا ئۆزلىرىنى بەكمۇ زەئىپ قالغاندەك ھېس قىلىپ، ۋەھىمىگە پاتقان. شۇنداق دېيىش مۇمكىنكى، بۈگۈنگىچە كېلىۋاتقان ناتو مانا شۇ قورقۇنچنىڭ ياكى ئاشۇ مۇبالىغىلىق يالغان خەۋەرنىڭ مەھسۇلى ئىدى. ئامېرىكىنىڭ غەرب بلوكى بىلەن بىرلىكتە ناتونى قۇرۇشىدىكى سەۋەب ئۇ. يەنى قىزىل ئارمىيەنىڭ بەك كۈچىيىپ كەتكەنلىكى ھەققىدىكى يالغان خەۋەرلەردىن قورقۇپ ناتو قۇرۇلغان. ھېكايىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى، قېرىنداشلار. بۇنىڭدىن دىققەت قىلىدىغان ياكى سىلەرنىڭ دىققىتىڭلارنى تارتقان نۇقتىلارنى كۇرسانت قېرىنداشلار تاپشۇرۇقلىرىڭلاردا يازساڭلار بولىدۇ. باشقا قېرىنداشلار ئەگەر خالىسا،